التخالي تحطه يعقوب حويز العكا بزعبا تيدروس على حنوم كم تزولكو أبي إرترا توليدو عبيو تماهيرو كل نجار استماقيرو زخدايو جن كدع كل جزء خدع سلازغونه مسدك أسمر عبي نجرى أسمرات صعدا بليع عبي أبي أسمرات صعدا أبتز نبرت حنتي يونيفرسيتي كم حدا يرتاو خوينته ماهره إلو نزي خذكراي كألن قدا نتي زمهرون حبيبو زعبيون أب كم زعينة درجة زبقان حزبي أنصاريو تبقيسو نسلطان نشمت نحلافلنت أب جامع بعل ملس جناوي سجدو عبيتي صقمات فتيرو نسبي إثيوبيا انتخونه تايتبو غيرو مالتيسي كم زي يعقوب زبلكا حق بحمام شروخ كندي إثيوبياوያን ميتهم epidemic level أي بتصحن حمام شروخ يأتون النابلة cover up الناقبرة أب كل الأمحرة بتفل عليه مقدي genetically modified زخونة سرناي النهابو كمون بصور مدهانيتن كتباتن مرفئن دك أنستيو أمحرو خمزي والدان ناقبرو زحممه موتن ناقلات أفو كاب ريجستر ناي كل الأمحرة بمليونات غتصر هزبي كم زتفقه أب زنا 27 عمت ناي ويانه بذات أمحرهم بزي حبب زي شفنفن زاربولي أب جزء تدرس على حنهم يكون أب جزء خلوات مرحتي زخلوا نجار قديمي سلازم بحفشة كم تقصكاي خلته 3 مليون تراي زي كونه سجاب 5 مليون زغط صار حزب أمحراي جونوسايد تفتصيمو أب كل الأمحرة أفيو بقومينا خاتي تدرس على حنهم بقدمون أودب حبرات منقستات أب ودبت عنا كم الدباين بروني لنا تقاومنا يو معناته كريمينالي وانجلنيا يو أكل نايتي وانجلنيا منقستي ويانا أبي إثيوبيا ينيرو سلازي هذا كريمينال نراخا نسمعخا كرايم نخسرح أب كرايم نخساتف ويكا خبت السرحو كرايم نخحبا خبت السرحو وانجلات تحبيئو لكاس دحن سبي تبايلو تاريخو قد تعرارن كتصحفولم أب كبز بلا بوتا أي تدايبون يخا مرحي نحادة تكالنا عالم كتقبرو أي تخلني يخا دين عالمكم سلازغونة حقاقا حكا كاس لازغونة اتوانجلنيا سرعات ويانة ويكاتي كريمينال ويانة نهزبي إثيوبيا شيطو أبلع لهزبي إثيوبيا سف زيبل لقح أبلع ليو أمبيرو نعمتات بعدا تشاينا كم زساق غيرو نإثيوبيا كاب اتي تشتش ناي أمريكا قس غيرو نابتشتش ويانا نابتشتش تشاينا أركبوا سلازي ويانا ببوليتيكا حيال نممثال كم زمس دك أسكاس قسيلكا تغلابيتكا بتايمان دك إسكان نبركا نابصقام تغلبطو قيتفلتكا كومو كاب أمريكا لعل 10 عامات زغلو لقحن دولاراتن كحلب دحر مصنحو نعو بليعو نعو أطفافيو نعو خم عدا أبلع لهزبي إثيوبيا تعينو قاسيلو قابت حدا غنو
ናብ ቻይና ተገምጢሉ መገድ ባቡር ካብ ጅቡቲ ንአዲስ አበባ መገድ ባቡር ካብ አዋሽ ንመቀለ ተፈላለዩ ናይ ኢንዱስትሪያል ፓርክስ በቻይናውያን ዝስርሑ ተፈላለዩ ትካላትን ፋብሪካታትን እንተላይ መመስርሒ ስጋ ናይ አድጊ ወይ ከዓ ማሕረዳ አድጊ ዘጠቃለሉ ክልተ ሓደ ደብረ ዘይትን ሓደ ኣብ ሐዋሳን ሰሪሑ ቻይና ልዕሊ 30 ቢልዮን ዶላር በለቃሕ ኣብ ማእገር ህዝቢ ኢትዮጵያ ንኸተቀምጥ ዝገበረ ወንጀለኛ ስርዓት ወያነ እዚ ኣካል ናይዚ ስርዓት ዝነበረካ ዝን ተቕሶ ዘለና ቴድሮስ ኣድሓኖም ገብረ ኢየሱስ እዩ ስለዚ እዚ ወንጀለኛ ሰብ እዚ ኣካል ናይቲ ወንጀለኛ ወያነ ኮይኑ ኣብዚ ዘሎ ደረጃ በፂሑ ደም ህዝቢ ኤርትራን ደም ህዝቢ ኢትዮጵያን መፂው ደም ህዝቢ ዓለም ከዓ ክመፅእ ስለ ዝጀመረ ኩሉ ግዜ ግን ደም ኣብዚ ኸድካዮ ስለ ዘይሰድድ ሕጂ ከዓ ደም ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ይኣክል ብሎ ኣሎ ነዚ ምምፃይ ደም ናይ ኣድሓኖም ናይ ቴድሮስ ኣድሓኖም ንደም ህዝቢ ዓለም ማለት እዩ ስለዚ ከምቲ ኣቀዲመ ዝበልክዎ ኣሜሪካውን ነዚ ቀሲልካ ካብ ሕቁፊ ናይ ኣሜሪካ ናብ ሕቁፊ ናይ ቻይና ምግምጣል ስለዚ ዝተባሃለትሉ ብስውር መስርሕ ነቲ ብጭንቀቱን ድሮ ካንሰር ናይ ሓንጎላ ማዕቢሉ ዝነበረ መለስ ጨናዊ ከምዚ ኢለ ተገይሩ ስለዚ ድሕሪኡን ሰንከልከል እናበረ ሃይለ ማርያምን ተረፍ መረፍ ናይ ወያነን ንቻይና ዝጥዕም ኣካይዳ ኣብ ኢትዮጵያ ከካይዱ ፀኒዖም ኣብ መወዳእታ ከዓ እቲ ስርዓት ከምዚ ኢለ ተገይሩ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣድሓኖም ቴድሮስ ኣድሓኖም ገብረ ኢየሱስ እዚ ሕጂ ምስ ቻይና ዝገብሮ ዘሎ ምድንጋጹን መቐፀልታ ናይቲ ምስ ወያነ ዝጀመሮ መስርሕ ምዃኑ ክንፈልጥ ኣለና ነዚ ስለዚ ዘከረ ኢኻ ፕሬዚደንት ትራምፕ ሕጂ ኣብ ርእሲኡ ኮይኑ ንቴድሮስ ኣድሓኖም ለይትን መዓልትን ሕማም ርእሲ ዝፈጥረሉ ዘሎ ማለት እዩ ስለዚ ክቕንፅሉን እዮም ናይ ምቕንፃል መፍርሕ በፅሒኒ ገለ መልእልካ ሕጂ ኣብ ናይ ሕልሚ ዓጀውጀው ምእታው የለን ምክንያቱ እንታይ እዩ ኣብዚ ደረጃ ዝበፅሑ ኢልካ እቲ ድሕረ ባይታ ናይ ዝኩሉ ክንመርምሮ ተደሊና ኣድሓኖም ገብረ ኢየሱስ ወይ ከዓ ቴድሮስ ኣድሓኖም ገብረ ኢየሱስ ጓንቲ ወይ ከዓ ኢደበዛ ናይ መለስን ናይ ስርዓት ወያነን ኮይኑ ኣብቲ ምስናት ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ተሳቲፉ ኣብቲ ንሕሰም ኢትዮጵያውያን ዶላራት ናይ ኣሜሪካ ፀንቂካ ናብ ቻይና ገዝካ ምኻድውን ተሳታፊ ስለ ዝነበረ ስለዚ ናይ ዝኩሉ በደል ኣብ መወዳእታ ተደሚሩ ተደማሚሩ እዩ ሕጂ ወሪድዎ ዘሎ እሞ ስለዚ እዚ ገበነኛ ውልቀ ሰብ ኣካል ናይቲ ገበነኛ ስርዓት ወያነ ስለ ዝኾነ ልክዕ ከምቲ ሚኒስትሪ ኦፍ ፋይናንስ ናይ ኣሜሪካን ጌታቸው ኣሰፋ ከም ሓደ ወንጀለኛ ከም ሓደ ክሪሚናል ኣብ ልዕሊኡ ሳንክሽን ገይሩ ዝከታተሎ ዘሎ ነዝውን ብመዓልቱ ከምኡ ከጋጥሞ ምዃኑ እዚ this is the beginning of the end ወይ ከዓ ናይቲ መወዳእታ መጀመርያ ምዃኑ ክንርዳእ ክንክእል ኣለና ማለት እዩ ሞ thank you ያዕቆብ ዓወይ ስለቲ ሕቶኻን ተሳትፎኻን ኩሉ ምቁሉል ሪቶታትካን ይغنيلي make free